السيدات والسادة المحامون، السيدات والسادة ممثلي المؤسسات الحكومية الشريكة الأكاديمية الجهوية للتربية والتكوين وكالة التنمية الاجتماعية بجهة الشرق حاضرين معنا اليوم، كذلك مهنيات ومهنيي الإعلام بجهة الشرق، علاوة على جمهور المواطنات والمواطنين. ومما لا شك فيه بأن هذه الأنشطة حققت الغاية المتوخاة. Donc je souhaite au nom de l'équipe Ain Razel la bienvenue à nos partenaires et à tous les participants à cette honorable assistance, chacun en son nom et en son titre. Alors le premier challenge de l'association Ain Razel en tant qu'acteur non étatique consiste à relever le défi d'une petite association au niveau d'une ONG internationale dans la conduite des projets et de programmes de développement. Ces projets permettent d'améliorer la connaissance en matière des droits des femmes, les capacités à développer des moyens utiles pour influencer le processus de prise de décision et le plaidoyer dans un but d'influencer les parties prenantes à prendre des mesures concrètes. اليوم كان المرحلة الأخيرة ديال برنامج تملك من أجل اختتام هذا البرنامج، لأن كل برنامج فيه بداية وعنده نهاية، وهي مرحلة إدارية ضرورية لا بد من إذا صح التعبير تحديد أو تقديم النتائج اللي سطرها البرنامج. كانوا 3 ديال النتائج، يعني النساء يوصلوا نؤهل النساء باش يقدروا يتقدموا بالطلبات ديالهم، يعني كنحاولوا ما امكن المصاحبه والمرافقه اكثر من نلعبوا الدور او نديروا يعني لاسيستانا، يعني ما بغيناش باش يكون نوع من العمل محل آخر. خص لابد من تأهيل النساء باش كذلك يوليو قادرات ومؤهلات للجوء إلى العدالة. أهم شيء في هذا البرنامج هو الحق في اللجوء إلى العدالة. ليست في حاجة إلى استعمال محامي، فخصها تكون لها القدرة الكافية لكي تحدد الطلبات ديالها ولكي تطالب بحقوقها من خلال التأهيل اللي كترافقها به عين الغزال، وهي صاحبة حق. الحق عندها، لكن كيف تصل إلى الحق؟ فلا بد من احترام الحقوق ومن ضمانها وكذلك التمتع بها. هذا هو أهم شيء. بالنسبة للطرف الآخر اللي هو الملزم والملتزم بصياغة أجوبة مقنعة وأجوبة على الأسئلة المطروحة لها، وهي تتمثل في دور القضاء، في دور المحامي، في دور جميع الفاعلين سواء من القطاع العام أو من القطاع الخاص، وكذلك الدور اللي كيلعبوا بطبيعة الحال الإعلام من خلال دوره في إشعاع، في إعطاء المعلومة الصحيحة، في كذلك مناهضة العنف والمرافقة كذلك، وإسماع صوت من لا صوت له، لأن الإعلام هذا هو الدور، هو صوت ليوصل المعلومة إلى أصحاب القرار. أنا سميتي أسماء أم عازبة، عندي بنية سميتها أماني، دابا في العمر ديالها عام و6 شهور، وفي ظرف هاد العام و6 شهور أنا تحرمت من الشوفة ديالها 3 شهور. عين غزال مبقاتش كتشوف غير الجانب ديال العنف، لكن ارتأت أنها فتحت المجال لمجموعة ديال الجمعيات الشركة اللي غتدخل معها على الخط وغتشتغل باش هكا نقدروا نكونوا درنا يد في يد ووصلنا للمبتغى ديالنا. استفدنا من جميع التكوينات، من تقوية قدرات المستمعات، من تقنيات الترافع من أجل تغيير القوانين.
غزال 2020. من خلال هذه الجمعية استفدت كثير وخيرها عليا كثير. أنني تعرضت لهذا العنف ونصبوا لي محامي، ولحد الآن أستفيد منه ولو بالمعلومات يعني والإرشادات، يعني فين نمشي ومن نجي. استفدوا من واحد المجموعة من الصحفيين والصحفيات من أجل تملك واحد العدد من المفاهيم والمفاهيم القانونية والحقوقية. من أجل تجويد الممارسة الإعلامية حتى تكون ممارسة فضلة في التغطية الصحفية للمواضيع اللي عندها علاقة بالعنف ضد المرأة ولا علاقة بالعنف المبني على النوع الاجتماعي عموما. ولت في الخلا ما عندي لا ورقة ديال الطبيب لا ورقة ديال حتى شي حاجة، وفين ما كنت كنمشي كنقول لهم بغيت هذيك بنتي، ديك البنيه اللي حطيتها في هاد البلاصه هذيك بنتي وبغيت نرجعها، ما كانوش حتى واحد ما كان كيتيق. اليوم الحمد لله عندنا مقومات باش المرأة تهضر على حقها، الحمد لله. ولكن انا ما قديتش باش نسمح في بنتي، لان ضميري بقى يأنبني، وانتم كتعرفوا الكبده، حتى واحد ما يقدر يسمح في الكبده ديالو. شكرا جمعية عن غزال 2000، شكرا برنامج تملك. Et en même temps, j'ai envie de vous dire, on est là pour apprendre. Et je pense que le but d'RCN sur les 10 années à venir, c'est de faire de son réseau un réseau d'organisations apprenantes. C'est-à-dire qu'on n'est plus là pour apprendre aux autres, mais tout simplement apprendre ensemble. Et je pense qu'on a beaucoup de choses encore à apprendre les uns des autres. On va aller beaucoup plus loin et beaucoup plus fort. Voilà, je crois que c'est Zahra Zaoui qui nous avait sorti l'expression « tout seul on va plus vite, ensemble on va plus loin ». Je suis tout à fait d'accord. Alors, pérennisation de Tamalouk 2, 3, 4, 5, 6, eh bien oui, pourquoi pas, je le souhaite. Je souhaite aussi, peut-être qu'à un moment, OAG soit même capable d'aller être complètement autonome pour se financer. Et on va y travailler ensemble. Et je souhaiterais aussi également qu'au Maroc, on ait un travail qui s'étoffe avec peut-être d'autres organisations également qui rejoignent OAG pour travailler à cette grande cause. Donc voilà, je pense que les orientations, elles sont là. C'est l'organisation de notre apprentissage à tous ensemble, de plus d'autonomie, d'essayer vraiment de partager entre le Maroc, le Burundi, la Belgique et tous les endroits où on va pouvoir travailler ensemble. La justice a besoin qu'on soit toute oreille ouverte pour mieux comprendre et mieux se comprendre les uns les autres. هذه كانت النتيجة الأولى. النتيجة الثانية كانت تتمثل في تأهيل كذلك هذه الأدوار كلها، سواء ديال القضاء من خلال بطبيعة الحال تبادل الخبرات، حيث تم زيارة إلى بلجيكا وتمت زيارة القضاة البلاجيكا في المغرب. لماذا؟ لكي يتعرف كل طرف على كيفية المعالجة ديال العنف في سياقه وفي بلده. النتيجة الثالثة واللي هي أهم نتيجة، وهي كذلك تخص بالتدقيق تأهيل الجمعية اشتغلت، لها كفاءات إلى آخره، لكنها وصلت إلى مرحلة لا بد من إعادة النظر في
في حكامتها وفي نموذجها الاقتصادي، حتى لا تبقى دائما تحت رحمة أصحاب المال، وبالتالي خصها تكون كذلك تستحق المساعدات المالية، واللي هو حق من حقوقها، حتى تقوم بدورها المنوط بها وترافق النموذج التنموي الجديد اللي هو أصبح مرجعية لا بد من تملكه، لا بد من انخراط فيه، ولا بد من كذلك تقوية القدرات عن طريق الحوار وعن طريق كذلك الترافع. Mais aujourd'hui, effectivement, RCN espère pouvoir donner en début d'année 2022, je pense que ça sera au mois de février, la bonne nouvelle que le programme quinquennal refinancera à nouveau le Maroc, entre autres, donc OAG au Maroc sur une période de 2022-2026. Également comme les 5 autres programmes que je vous ai cités. Mais effectivement, on ne va pas s'arrêter là et on va essayer aussi de travailler avec les autres partenaires sur plein d'autres sujets. Il y a notamment des enjeux de migration qui sont assez importants, sur lesquels on a également des populations extrêmement vulnérables. Et donc voilà, il y a beaucoup de choses sur lesquelles on a encore du travail à faire. Donc oui, on va essayer de se bagarrer ensemble pour avoir un Tamaluk 2, 3 ou 4 et on va en discuter. Et je suis également très content, après avoir lu la stratégie de OAG, de voir les pistes que vous avez prises et les orientations qui ont été prises. Nous allons également travailler à développer une stratégie à horizon 2030 et globalement, je pense qu'il va falloir qu'on continue de travailler ensemble pour aller plus loin. Voilà, je n'en dirai pas plus. Je pense qu'il y a il y a encore des petites choses qui sont prévues après. Donc je vais vous remercier et vous redonner la parole. تكون كذلك في الموعد، لأن الآن اكتسبت حقوق والدستور سطر لها أدوار مدسترة أصبحت الآن، وبالتالي لا بد من تجديد الالتزام والخوض في هذه المعركة التي تنتظرنا. والحمد لله كما شفتوا جمعية وجد عين الغزال حاولت كذلك تتجاوز وتتأهل في إطار التعاون الدولي. نحن الآن مع تمويل نتاع الحكومة، نتاع كذلك نتاع المملكة البلجيكية، وبالتالي أصبحنا كذلك نلعب دور الشراكة والشراكة المبدعة والشراكة المبتكرة.